ہو شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے۔ بار بار پیا آہداں، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے۔ میرے اتے سوال کرو زین عباس، جبرائیل نے حسین بادشاہ نال ڳل کیڑھی کیتی ہے؟ میرے اڳلی سطر اچ ہک لفظ استعمال ہوئے، فرصت۔ اس مجمع اچ کوئی ایسا بندہ نہیں بھائی جان جینوں فرصت دا مطلب نہ پتہ ہووے۔ اگر فرصت نوں ٹرانسلیٹ سرائیکی اچ کراں تاں میں انج آکھݨا چاہناں، فرصت دا مطلب ہے ویلھے، ٹائم۔ ہݨ لفظ فرصت دی میری اے ویکھݨا میں کتنا سوہݨا نبھایا ہے۔ جبرائیل نے آ کے کریم کربلا نوں کیڑھا پیغام ݙتا ہے، آؤ ݙسائینداں۔ شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے، کیڑھی ڳل کیتی جبرائیل؟ ݙسائے۔ خالق نے تیݙا اکبر، خالق نے تیݙا اکبر، خالق نے تیݙا اکبر ٻہوں فرصت نال بݨائے۔ جیو۔ علی اکبر دا نوکر ہتھ اچا کرے، ٻولو حیدری۔ کیا کہنے، کیا کہنے۔ علی اکبر دا نوکر ٻولیندا سوہݨا لڳدا ہے۔ جبرائیل جیڑھا پیغام ݙتا ہے، اوہو سطر پیاں پڑھداں۔ شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے، شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل ݙسائے۔ خالق نے تیݙا اکبر، خالق نے تیݙا اکبر ٻہوں فرصت نال بݨائے۔ شبیر کوں فرش تے آ کے اڄ جبرائیل۔ ہنجن وئی آلے، او پہلے بندے توں گھن کے او آخری عزادار تائیں میرے نال چلدے ہو، میں تہانوں زمین تے ٻہݨ نہیں پیا ݙیندا، بلکہ ہر بندے نوں نال رلا کے سیدزادہ عرشاں تے گھن کے ونڄݨا چاہناں، عشق دی معراج کرواوݨا چاہناں۔ جیلے جبرائیل نے ڳل کیتی ہے، اللہ تیرے علی اکبر نوں ویلھے ٹائم بݨایا ہے، اللہ علی اکبر نوں فرصت نال بݨایا ہے۔ امام حسین فرمیندن، جبرائیل توں جو ڳل کیتی ہے، اللہ علی اکبر نوں ویلھے ٹائم بݨایا ہے، پھر ݙسا تاں سہی میرے علی اکبر اچ خوبیاں کیڑھیاں ہن، علی اکبر اچ کیڑھی کیڑھی خصوصیات ہن؟ جناب جبرائیل امام حسین دے پاسے ݙیکھ کے علی اکبر دی خوبی ݙس کے آہدے، میں نہیں، اللہ پیا آہدے، ایندے وچ ہے نور جلی، اے ہے ہم شکل نبی، ایندے بازواں دے وچ رکھیا اے اللہ نے زور علی۔ کوئی تاں ٻیٹھا ہوسی لفظاں دا قدردان، ہتھ اچے کرو، ٻولو حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پاک سیدہ اے نہ اٹھوئے، ہتھاں نوں محتاج نہ کرے۔ سر بسم اللہ، میری نوکری ہے، میں ہزار دفعہ آکھاں۔ امام حسین فرمیندن، جبرائیل توں پیا آہدیں، اللہ میرے علی اکبر نوں فرصت نال بݨایا ہے۔ وت ݙس تاں سہی، علی اکبر اچ کیڑھی کیڑھی خوبی ہے؟ جبرائیل آہدے، میں نہیں، اللہ پیا آہدے، ایندے وچ ہے نور جلی دا، ہم شکل نبی دا، ایندے بازواں دے وچ رکھیا ہے اللہ نے زور علی دا۔ اکبر دے روپ چ اللہ، اکبر دے روپ چ اللہ تیݙے نانے کوں بھجوائے۔ اوئے ہوئے ہوئے۔ ہتھ اچے حیدری۔ سبحان اللہ۔ سر بڑی مہربانی۔ اکبر دے روپ اچ۔ اچا ٻولو حیدری۔ جبریل پیا آہدے، اکبر دے روپ اچ اللہ تیݙے نانے کوں۔ میں اے منبر تے کھلو کے نا، اے سچا دربار ہے، میں اپݨی کیفیت ݙسینداں۔ اے ہݨے اذان سݨی نے نا، اذان سݨ کے ہک عجیب جیہا سکون ہوندا ہے جیڑھا روح نوں ملدا ہے۔ اللہ دی قسم، میں اپݨی اگر حالت ݙساں، اذان سݨداں، میں ستا پیا ہاں محسن تھہیم صاحب، میں اٹھی ٻہنداں، اذان سݨ کے اتنا جو لطف آندا ہے۔ ہݨ ویکھݨ چاہنداں کس معیار تے جا کے میری سطر وصول کردے ہو۔ کدی اپݨے آپ تے سوال تاں کیتا کر، اذان سݨݨ دے بعد اتنا لطف کیوں آندا ہے، اتنا سکون کیوں آندا ہے؟ میں قرآن سر تے رکھ کے تے چیلنج کر کے پیا آہداں، سݨویندی پئی گھر گھر، ایندے نام دا خاص اثر، کیوں سݨ کے لطف نہ آوے، اذان دے وچ اکبر ہے۔ جینوں سمجھ آئی ہے، ہتھ اچا ہووے، ہتھ اچے، علی لال قلندر۔ سبحان اللہ، سبحان اللہ، مہربانی جی، مولا نیازاں قبول فرماوے۔ توجہ میرے پاسے رکھائے، میں مصرع مکمل پیا کرینداں۔ اذان سݨݨ دے بعد اتنا سکون کیوں آندا ہے، اتنا لطف کیوں آندا ہے؟ میں راز توں پردہ چا کے پیا آہداں، سݨویندی پئی گھر گھر، کیوں سݨ کے لطف نہ آوے، اذان دے وچ اکبر ہے۔ اذان کوں رب اکبر نے، اذان کوں رب اکبر نے اکبر دے نال سجائے۔ نہ، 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 انج نہیں۔ تسی حق ادا کیتا ہے، بڑا سوہݨا سݨ رہے ہو، لیکن علی آلے دا معیار ہک سیکنڈ واسطے وی سید ڈاؤن نہیں ہو سڳدا۔ میں مصرعے دا معیار مزید بلند کرینداں اور داد دا معیار تسی بلند کرنا۔ سیدزادہ ذرا کیمرے تے ہتھ رکھیں، اس مجمع چوں فوکس کر کے مینوں بندہ لبھ کے ݙیویں جیڑھا آیا گھروں جشن مناوݨ دی نیت تے ہووے۔ میں عزت علی اکبر پڑھاں، بندہ ہتھ نہ چاوے۔ میرا پنڈی توں اتھے آوݨ دا فائدہ کیڑھا ہے؟ میں تہانوں چپ کرواوݨ نہیں آیا، میں جشن مناوݨ آیا۔ جیڑھا بھی منبر تے آندے، کوئی ذاکر ہووے، کوئی خطیب ہووے، کوئی مولوی ہووے، کوئی شاعر ہووے، جݙاں علی اکبر پڑھدا ہے، او علی اکبر دا مقابلہ یوسف نال کریندا ہے۔ اللہ دی قسم، علی اکبر دنیا تے آیا، علی دی دھی بھرا کول آ کے آہدی ہے، پچھݨا ہی چاہنی آں، حسین توں ݙسا، علی اکبر زیادہ سوہݨا ہے یا یوسف زیادہ سوہݨا ہے؟ شاہ جی، مجمع تہاݙا اٹھ کے ٻولے، میرے مصرعے دا حق ادا نہیں ہوندا۔ عالیہ سئیݨ پچھیا، حسین تساں ݙسو، علی اکبر زیادہ حسین ہے یا یوسف زیادہ سوہݨا ہے؟ انج علی اکبر نوں ہتھاں تے چا کے امام حسین مسکرا کے فرمیندن، میرا اکبر او سلطان، جیندی جڳ توں وکھری شان، یوسف دے حسن توں مہنگی اکبر دی ہک اذان۔ ہتھ اچے، حیدر۔ بولو حیدری۔ سر بسم اللہ کراں۔ امام فرمائے، میرا اکبر او سلطان ہے جیندی جڳ توں وکھری شان ہے، یوسف دے حسن توں مہنگی اکبر دی ہک اذان ہے۔ چلو جیڑھے لفظاں دے خریدار ہو، اگر جڑ ڳئے ہو تاں میں کنجوسی نہیں کریندا۔ ہک مصرع چاچا جی ہور تہاݙے تک پہنچینداں۔ تساں بڑے بڑے ذاکر توں علی اکبر دی آمد سݨی ہے، لیکن اگر پوری زندگی اچ کسے ذاکر توں اس رنگ نال سݨی ہووے، بے شک میرے نال نہ ٻولݨا۔ اگر میرا حق بݨے پھر حق نہیں رکھݨا، کیونکہ اسی حق غصب کرݨ آلیاں تے لعنت کرینے ہیں۔ میری سیݨ فرمائے، توں جو پیا آہدیں علی اکبر اتنا سوہݨا ہے، وکھا تاں سہی، میں ویکھݨ آئی ہاں جو اکبر کتنا سوہݨا ہے۔ میرے امام نے ہتھ دراز کیتے، سید آہدے، علی اکبر بعد اچ ویکھیں، پہلے میریاں انگلیاں دے درمیان ویکھ۔ اللہ دی قسم ہے، جناب سیدہ نے ݙٹھا۔ میری سیݨ فرمائے، اے کوئی جنگل ہے جتھے نبیاں دیاں قطاراں لڳیاں ہوئیاں؟ میں علی اکبر ویکھݨ آئی ہاں، اے کیڑھی جا پیا وکھیندیں؟ امام حسین مسکرا کے فرمیندے نے، میرے خواب دی اے تعبیر، میرے ہتھ ایندی تقدیر، اتھے عرش معلیٰ بݨنا ہے، اے اکبر دی جاگیر۔ بسم اللہ۔ جناب سید محمد حسین شاہ صاحب، ذاکراں دیاں لائناں لڳ ڳئیاں تے ہݨ میرا خیال ہے اچھا، اچھا چلو، بسم اللہ کرو۔ توں رڄ کے پڑھ۔ اچھا۔ چلو، او مصرع پھر کھول۔ حکم ہے، میں اے مصرع چھوڑ ݙتا ہئی۔ اڳلا قصیدہ پیا پڑھدا ہے، لیکن چلو حکم دی تعمیل وچ میں پھر پیا پڑھدا۔ میرے امام فرمائے، میریاں انگلیاں دے درمیان ویکھ، چاچا جی میرے نال چلدے آوے۔ سیدہ فرمائے، میں علی اکبر ویکھݨ آئی ہاں، اے کیڑھی نگری پیا ݙکھینا ایں؟ امام حسین مسکرا کے فرمیندن، میرے خواب دی اے تعبیر ہے، میرے ہتھ دی تقدیر ہے۔ اتھے عرش معلیٰ بݨنا ہے، اے اکبر دی جاگیر ہے۔ ایکوں عرش بݨاوݨ کیتے، ایکوں عرش بݨاوݨ کیتے، میݙا اکبر فرش تے آئے۔